السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں امید کرینداں کہ تساں سارے میݙے دوست احباب فیس بک، یوٹیوب تے میݙے نال محبت کرݨ والے سارے ٹھیک ہوسو۔ اللہ تعالیٰ ساریاں کوں خوش رکھے۔ اللہ سئیں تمام میݙے دوستیں کوں خوشی بخوشی نصیب کرے۔ تاں اڄ میں سرائیکی ولاگ ہیں واسطے بݨیندا پیا ہم کہ جیڑھے لوگ اپݨی دنیا بݨا تے چلدے پن، جیڑھے آہدن قیامت دا تساں ٹھیکہ چاتا ہویا ہے، انہیں لوگیں واسطے۔ تے اڄ the request ہے، جیڑھے لوگ ساݙے چینل تے نویں ہن، او چینل کوں اور فیس بک کوں سبسکرائب کر گھنن، فیس بک پیج کوں فالو کر گھنن۔ تے اڄ دا ولاگ کریندے ہیں شروع۔ میں پرسوں دے ݙینہہ کوں ہک پوسٹ کیتی ہے، کیونکہ میں ہک مسلمان ہاں اور میں ہک ݙاڑھی رکھی ہوئی ہے، حافظ قرآن ہاں، میں اپݨے علماء دے نال کھڑساں، چاہے علماء کوں جیویں کوئی آکھے، میں علماء دے نال کھڑساں۔ ہک پوسٹ کیتی ہے، اوندے بعد ہک آدمی نے جھوٹ ٻولیے کہ حج اتنے پیسے دا تھیندا پئے، جبکہ او غلط آکھیس۔ جیڑھا اوں غلط آکھے جو بھئی اتنے دا کینی تھیندا پیا، اتنے دا تھیندا پئے، ہیں حکومت حج دا پیسے ودھا ݙتن۔ میں انہیں کوں اے پیغام ݙیوݨ چاہنداں کہ تساں کیڑھے حج تے امدے پئے ہاوے جو تہاکوں ݙکھ لڳا کھڑا ہا؟ تساں کیڑھی تیاری کیتی کھڑے ہاوے جو امدے پئے ہاوے حج دے اتے تے تہاݙے پیسے کھٹ ڳن تے تساں نہیں وے آئے؟ نمبر 1۔ نمبر 2 اے ہے جو بھئی مولانا عبدالشکور جیڑھے کہ ہݨ مذہبی امور دے، حج دے وزیر ہن، انہیں جدوجہد کیتی ہے، 6.5 لکھ روپے نال حج کرائے۔ میں ہیں وقت موجود ہاں سعودی عرب دے وچ۔ تاں 6.5 لکھ دی میں جیں ویلے اڳلے کوں ڳالھ کیتی ہے، میسج کیتے کہ 6.5 لکھ روپیہ جیڑھا ہے نا، او حج دا ہے، تاں اڳوں جواب اے ملیے کہ سئیں تساں جھوٹ مریندو۔ او تساں کیڑھے سچ کھڑے الیندو؟ فیس بک تاں تہاݙا اپݨا تھی ڳیا، لیکن تہاکوں تمیز ہووݨی چاہیدی ہے کہ اساں ڳالھ کیا کریندے پئے سے۔ ہوندے بعد آکھے ایں حکومت آ تے پیسے ودھا ݙتن تے حج ودھا ݙتن۔ توں حج تے امدا پیا ہویں، تیݙے پیسے کھٹ ڳن۔ اللہ تعالیٰ کنوں جیکوں منظوری ملدی ہے، جیکوں سوہݨا سݙیندے، اوہو امدا رہندے۔ تاں میں ریکویسٹ اے کرینداں تمام دوستیں کوں، تمام احباب کوں، جیڑھی تساں فلم فیس بک دے اتے بݨائی ہوئی ہے، اے ڈرامے نہ اڄ تک بݨین نہ بݨسن۔ تساں مک ویسو، آوݨ والے نسلاں مک ویسن، اے تہاݙے ڈرامے ختم تھی ویسن۔ تاں میں گزارش اے کرینداں، دنیا تے آئے وے، اللہ تعالیٰ دی عبادت کرو۔ اللہ تعالیٰ نے تہاکوں بھیڄے عبادت واسطے، حضور صلی اللہ علیہ وسلم دی فرمانبرداری واسطے۔ تساں انہیں دی فرمانبرداری کرو اور تمام امت مسلمہ دے لوگوں کوں، اگر کوئی بے نمازی ہے تو نماز دی طرف گھنو۔ تاں میں حیران تھیاں، میں اڳلے بندے کوں آکھیے کہ بھئی قیامت دی فکر کرو، آکھے سئیں تساں قیامت دا ٹھیکہ چاتا ہویا ہے۔ اوئے اساں ٹھیکہ نہیں چاتا، چلو تساں ٹھیکہ چائی کھڑو جیڑھا، او تاں ݙسو ساکوں۔ نماز نہ پڑھو، قرآن نہ پڑھو، زکوٰۃ کائنی، حج کائنی۔ 3 سالیں دی مصیبت اڄ کھلی ہے، آکھے ہݨ تاں پیسے حج دے زیادہ ہن۔ او 3 سالیں دے بعد حج کھلیے، شکر ادا کرو، تھیندا تاں پئے حج۔ اللہ سئیں اپݨے گھر تے کہیں کوں نسی آوݨ ݙتا، ناراضگی ہئی، ساݙے گناہیں دیاں شامتاں ہن۔ ہݨ اگر دروازہ کھل ڳئے تاں ہݨ آکھے پیسے زیادہ ہن۔ توں حج کرݨ امدا پیا ہویں جو تیݙے کنے پیسے کھٹ ڳن۔ تاں میرا بھائی، میں تمام احباب کوں گزارش کریساں کہ تساں دین دی نسبت نال جڑو اور دین کوں دین سمجھو، دین کوں مذاق نہ سمجھو۔ تاں اڄ دا ولاگ سرائیکی بݨاوݨ واسطے، ہیں واسطے میں سرائیکی ولاگ بݨاوݨ واسطے آیا کہ جتنے میݙے لوگ سرائیکی میݙے نال بحث کریندے پئے ہن، تاں ہنیں کوں ایہا نصیحت ہووݨی چاہیدی ہے۔ قیامت دے ٹھیکہ میں کائنی چاتا ہویا، قیامت حساب تھیسے اور جواب ݙیسو۔ اگر گناہگار ہوسو، عذاب وچ مبتلا تھیسو، اگر نیکیاں ہوسن تہاݙیاں، کامیاب تھی ویسو۔ تاں ہیندے واسطے میں اڄ اتنا آکھ تے ہیں ڳالھ کوں کافی سمجھدا ہاں کہ اللہ کریسے او میرے دوست احباب ہیں ڳالھ کوں توجہ کریسن اور ہیندے اتے اپݨے دلیں کوں نصیحت ݙیسن۔ تاں اڄ دا ولاگ اتنا ہی کافی ہے۔ انشاءاللہ ول ملسوں اڳلی ویڈیو اچ۔ اللہ حافظ۔ السلام علیکم۔ پاکستان زندہ باد۔